يوم السيلاني جاتنا المية ونحن قاعدين في حواشينا، خشت علينا المية، يعني ما قدرناش لا نطلع ولا شيء. طبعا اللي ماتوا ماتوا واللي انغرقوا انغرقوا، ونحن ربي نجانا. حوشكم وصلكم المي لفوق؟ وصل عند فوق. فوق، بس داركم ما صار فيها شيء يعني؟ لا، خشت جوا الحوش المية. لا، خشت. مية نظيفة ولا طين طمي؟ لا، طين. طين. طينه احمر. وبعد قديش من ساعة مشات المي انحسرت؟ 3 ساعات وفوق. اكثر من 3 ساعات. اكثر من 3 ساعات قعدنا. احكي لنا على صوت الفيضان، كيف لما انفجر السد شو سمعتوا؟ سمعنا زي صوت زي الرعد وصوت زي كأن السد انكسر، انشقت اثنين، حاجة زي كي، والمية طلعت فوق عندنا. تمام. اللي بدي احكيه، ليش ما هربتوا من قبل؟ في الاول نحن بصراحة يعني ما توقعناش ان المية تجينا درجه كيه، ما توقعناش ان المية تصير حاجة زي كيه، فلما شفنا يعني خلاص. كيف طلعنا. نجيتوا انتم رغم ان دخلتكم المية والطين والناس ما نجتش، يعني هلبة ناس ما؟ لا، ما جاتناش المية واجد فوق نحن. إيه. شوية جاتنا المية. ايه، طيب ركبتوا فوق البيت ولا وين؟ ركبنا فوق تحصلتوا؟ السطح. سطح البيت ركبنا توا عليه. الدار، الحوش متاعكم قوي ولا معناها تاثر؟ معناها لا لا. متضرر؟ طاح الحوش نصه، طاح ها لا. أما البيت البلاصة اللي كنتوا فيها، ما المكان اللي كنتوا المكان فيه؟ فينا اللي فيها ما صار منا شيء، ركبنا فوق السطح نحن اصلا، لكن البيت من جوا طاح. في عائلات بتعرفوها مشات؟ كلهم ماتوا، نحن اللي هنا بس قاعدين الجيران. يعني في ناس جيران واحباب بتعرفوهم ماتوا؟ كلهم ماتوا، انا صاحباتي اللي في الشغل معايا كلهم ماتوا. لا حول ولا قوة. كلهم. عظم الله وأجركم. اه، اجرنا واجركم. الله يرحمه. العمارات اللي هنا كلهم طاحوا. عائلتي، امي وخواتي كويسين الحمد لله. زوجك والاولاد بخير؟ لا، مش متجوزة، الاولاد كويسين الحمد لله، نحن اللي هنا كويسين الحمد لله، اللي لوطا هم اللي تضرروا وتوا اكثر. فما مواد غذائية عندكم تشتري؟ لا، نقلنا والله ما فيش ولا حاجة كيف عم عندنا. تجيكم المساعدات؟ لا، ما فيش، انا بروح لعند المدرسة ناخذ وننزل. قديش بعيدة المدرسة؟ بعيدة فوق. المهم انه في مساعدات ما لا لا، في مساعدات. أكيد عم جو توصلكم. عم يوصل المدارس، لكن نحن اللي هون ما حصلناش اي المدارس اللي هم حاجه. الناس اللي لاجئين في المدارس بوصلهم مساعدات. يوصلوا بس إنه المساعدات. هون حوانة السوبر، معناها الدكاكين، الدكان بتاع لا، ما فيش. تغذية ما في؟ ما في ولا كله دكان سكر. ولا تغذيه. في كل درنا كله. ولا في منطقتك؟ درنا كله ما فيش مواد اذا تغذيه. عايشين على المساعدات الانسانيه. المساعدات الإنسانية، ويا ريت المساعدات الإنسانية يجونا فوق، نحن الناس اللي هي نبي ناكلوا حتى نحن، يعني الواحد يجازف لعند فوق يرقى وينزل، تعب شوية. يعني تبوهم ينزلوا لكم؟ ينزلونا، يجيبونا أكل. يديروا مناطق حاجة. قريبة. هم يسحبونا نحن اللي لوطة عندنا أكل ناكله، ما فيش أكل لحاجة. وقديش من وقت بقيتوا على السطح، على السطوح؟ من الساعة 2 لعند الفجر. عند الفجر. عند الفجر. وما فماش شكون جاء لجأ لعندكم من لا، جاء المية لعند هنا. لا، الناس ما فيش حدا اجى تخبى عندكم، معناها الدارة في الحوش بتاعكم؟ جانا جيراننا جونا. ودارهم لباس؟ بيتها وقعت جت عندنا. لا لا، الجيران جو عندنا، قعدنا فوق السطوح اللي فوق هنا، الحمد لله نجانا بعجوبة يعني، الحمد لله. الحمد لله. ربي كتب لنا عمر جديد. الله يستر عليك. الحمد لله. ربي يحفظك. والكهرباء، الضوء؟ لا لا، ما فيش كهرباء. ولا مكالمات انترنت؟ لا، لا، لا. تليفونات؟